هذا العدد برعاية فيرينغ فارماسيوتيكالز ألجيري. Salam, un enfant qui fait pipi la nuit pendant le sommeil, est-ce normal et jusqu'à quel âge? Nous allons nous arrêter aujourd'hui sur l'énurésie, le terme médical pour désigner ce phénomène. طفل يبلل سريره ليلا أثناء النوم، هل هذا طبيعي وإلى أي عمر؟ نتحدث في عددنا اليوم عن التبول اللا إرادي الليلي، المصطلح الطبي لهذه الظاهرة. Involontaire et nocturne sont déjà les premiers éléments à avoir à l'esprit. Plusieurs causes peuvent en être à l'origine, nous allons tenter de savoir lesquelles. لا إرادي وليلي أول ما نفكروا فيه الظاهرة عندها عدة أسباب. L'âge, très important, et ce seuil de 5 ans, les répercussions psychologiques, attention à ne pas les prendre à la légère, répercussions sur l'enfant et sur la famille, bien sûr. Des traitements médicamenteux et non médicamenteux existent pour permettre à l'enfant de se contrôler. العمر من 5 سنوات، عواقب نفسية على الطفل وعلى الأسرة بالطبع، وماذا عن العلاج؟ Notre émission d'aujourd'hui souhaite surtout sensibiliser les parents afin d'améliorer le confort de l'enfant en ayant la bonne attitude et surtout en ayant ce réflexe d'aller consulter un médecin. Halti Healthy vous souhaite la bienvenue. Et nous allons aborder tout cela aujourd'hui avec le professeur Abdellatif Ben Senoussi. Bonjour professeur. Bonjour. Vous êtes ancien chef de service pédiatrie B à l'hôpital de Bnimsous à Alger. Merci d'avoir accepté notre invitation. Alors, qu'avez-vous à nous rajouter, professeur, pour expliquer l'énurésie? Bon, je pense que ce que vous venez de dire est important. Vous avez parlé التبول اللا إرادي الليلي. هذا déjà avec ça on entre dans la définition نتاع l'énurésie. نتاع التبول الليلي, c'est-à-dire l'enfant qui fait pipi au lit. Il faut rajouter que le pipi au lit, c'est un pipi durant le sommeil. Il faut qu'on arrive à savoir que cet enfant-là ne fait pipi que la nuit lorsqu'il dort. Parce qu'il y a d'autres variétés de pipi. Il y a le pipi la journée, il y a le pipi la nuit. Et c'est totalement différent. Nous ne pouvons traiter que les enfants qui font le pipi la nuit par une certaine variété de traitements. التبول اللا إرادي الليلي كاين الأدوية نتاعو خاصة. بصح لازم نوصلوا باللي نعرفوا باللي غير التبول الليلي. إذا كان التبول في النهاري هذا حاجة أخرى ولازم تروح تشوف الطبيب. على كل حال قبل ما الأدوية تعطي له الأدوية ولا تعطي له الأدوية ميديكامون ولا الأدوية بسيكولوجية لازم تعرف باللي يكون تبول ليلي. وتكلمت على العمر. ما نجموش نهضروا على التبول الليلي لا إرادي قبل 5 سنوات لأنه كان بعض الأطفال اللي النظافة نتاعهم ما توصل حتى ل5 سنين. قبل 5 سنين ما نجموش نقولوا باللي التبول الإرادي كاين اللي يقعدوا يبولوا حتى ل5 سنين. Donc c'est l'âge à partir duquel les parents doivent commencer à s'inquiéter. Alors maintenant لا كانت كيفاش يعرفوا الوالدين باللي ينقص نقايا الاولاد نتاعهم نظاف كيف يبدلوا لهم لاكوش الصباح يلقاوها ناشفه. يسمى في الوقت النوم نتاعهم ما بالوش في الفراش ما وسخوش في الفراش. هذاك يسمى عنده النظافه. وهذوك اللي عندهم لينوريزي النظافه نتاعهم ما تجيهمش من قبل 5 سنين ومن بعد 5 سنين يكملوا يديروا في التبول نتاعهم الليلي اللا ارادي. يعني تحت 5 سنين ما نتقلقوش. تحت 5 سنين اذا كان عنده الاعراض نتاع التبول لازم تروح تشوف الطبيب. والاعراض هذو ماشي غير التبول كان اعراض مرضيه اخرى اللي لازم تشوفها والطبيب هو اللي يعطيك التحاليل ويشوف شنو المرض هذايا. Il y a d'autres diagnostics, c'est très important.
Très bien. Très important. La fréquence, professeur, يعني شحال خطرة في السمانة alors كاين اللي يبولوا عدة مرات في الليلة واحدة. الأم تنوضوا تفطنوا يروح يبول ومن بعد يزيد يرقد يزيد تلقاه بايل تحته. كاين اللي يبولوا 3 خطرات خطرتين، كاين اللي يبول 3 خطرات في الأسبوع. كل واحد كيفاش. التبول هذا لازم الفحص طبي باش هذه الامور، هذه الاسئله اللي راك تحتم عليها الطبيب يطرح الاسئله هذا على اولياء الطفل هذاك باش يعرفوا كيفاش يبول. هل ترى يبول غير في الليل برك، يبول في النهار، هل ترى يوسخ حوايجه ولا ما يوسخش حوايجه، يشمخهم ولا ما يشمخهمش في النهار. اذا كان يشمخ حوايجه في النهار يسمى عنده تبول لا ارادي نهاري. هذا عنده يكون ربما عنده امراض اخرى. ربما التبول لينوريزي تكون في النهار يدير القيلوله كي يرقد ينجم يدير فيها لينوريزي. مي التبول اللا ارادي كي يكون في النوم توجور سي لو سوماي، سو اومو من السوماي قبل خارج على النوم، ماشي تبول لا ارادي ليلي. وفي السوماي يعني يا دي فاز كوم يا لو سوماي بارادوكسال. لو سوماي الوغ اقراو عليه، كاين عده تجارب اللي داروهم يقول لك باللي اللي عنده التبول اللا ارادي الليلي ولا عنده النوم نتاعو ثقيل، باش تروح الام باش تفطنوا باش تنوضوا تبطأ. وعاده حتى ولا تنوضوا تديه للمحراب باش يبول، وكي ترجعوا غدوه من ذاك كي تسالوا هل ترى نوضتك ولا ما نوضتك ما يشفاش يسمى عنده النوم نتاعو ثقيل. على هذاك الشيء اللي انا نقول للوالدين من اليوم ما لازمش تنوضوا الاولاد ما عنده حتى معنى، ما يفيد في والو. ماشي كي تنوضوه انتم هكذاك يظهر لكم باللي راح يبرى، ما يبراش بهذاك الشيء هذاك. وتعبوه هو وتعبوا العائله، الام تنوض، الاب ينوض، الاخوه اللي معاه ينوضوا، العائله يسمى كامل تتعب. وهذا الشيء لازم نقولوا باللي ما يفيد لحتى شيء. Très bien. Est-ce qu'il y a certaines familles qui sont plus atteintes que d'autres professeurs؟ يعني بعض العائلات متاثره اكثر. السؤال هذا نتاعو في محله، vous avez raison. كاين بعض العائلات اللي عندهم التبول اللا ارادي في الام ولا في الاب ولا في الاب والام. On va pas dire que c'est héréditaire mais احنا وصبنا في التجارب نتاعنا نصيبوا باللي لا فريكونس نتاعو قويه. نهار تلقى الاب ولا الام ولا الابوين عندهم التبول، الاولاد يكون عندهم التبول اكثر في الاولاد العاديين اللي ما عندهمش في العائله نتاعهم ني لو بير ني لا مير. وثاني كل عندك زوج توميين لي جيمو توميين اللي يكون خوه يبول هو ثاني كيبول. D'accord. هذيك ça c'est cool. Mais il y a uniquement un cas qui a été démontré de maladie héréditaire en Suède. C'est le seul cas dans le monde. Très bien. Pour l'instant, on ne sait pas. Voilà. Alors, professeur, pourquoi doit-on consulter un médecin? Oui, ça c'est très important cette question parce que vous avez remarqué que nous sommes en train de discuter نتكلموا على التبول اللا إرادي الليلي باش توصل باش تعرف باللي غير هو التبول لا إرادي ليلي كما يقول لك بالفرنسية انوريزي مونوسيمتوماتيك، غير كاين غير هذا العرض ما عندهمش أعراض أخرى، وغير الطبيب اللي يعرف الأعراض هذو باش يتكلم بهم. على بها اللي لازم الأولياء ما ينجموش يداووا. انتم تشوف انت جارك تقول لك انا وليدي كان يبول انا عطيت له الدواء هكذا انت تروح تشري له الدواء، هذا الشيء ما لازمش نديروه. ولا تقول له جاري ولا وليدي جاري فوالا الدواء هذاك وفاد فيه، هذه فو جامي الفعل باسكو ربما يكون وليدك عنده امراض اخرى اللي دير التبول، وهو لازم فحص طبي مع الطبيب اللي يعرف المشكله باش هكذاك يشوف اذا كاين التبول حتى يوصل للمرض يشخص المرض ويقول لك باللي هذا حقيقة تبول لا إرادي ليلي. يسمى شاف باللي ما يشمخش حوايجه، شاف باللي في النهار ما كان والو، شاف باللي الوزن نتاعو ما هوش قصير، ما ياكل مليح، عايش مليح، ما عندوش الأعراض الأخرى نتاع التبول.
على من بعد يقول لك باللي هذا التبول لا ارادي ليلي وعنده ادويه خاصه. والامراض الاخرين عندهم ادويه خاصه. هي الغلطه اللي ما لازمش نديروها، انت يظهر لك باللي التبول الليلي لا ارادي تعطي له الدواء نتاع التبول لا ارادي بصح ما تنجحش فيه لانه ماشي المرض هذاك اللي كان عنده. On n'a pas fait le bon diagnostic. On n'a pas fait le bon diagnostic. C'est très important. C'est pour ça qu'il faut consulter. Et pour la prise en charge, ça va de soi? Alors la prise en charge, c'est une prise en charge. D'abord, il faut qu'il y ait l'acceptation, القابليه تاع l'enfant ou الوالدين؟ تاع القابليه تاع l'enfant تاع الوالدين. باغ اكزومبل الاب هذاك ربما يقول لك انا كنت صغير كنت نبول حتى ل 10 سنين بعد بريت. بصح هو كي كان راجل ماشي هو اللي يغسل الحوايج كل يوم الصباح نتاع الاولاد هذوك. وفي الشتاء يعني يجيك عائله عندهم 3 اولاد ولا 4 اللي عندها 2 اولاد يبولوا كل يوم لازم تغسل الفراش، كل يوم لازم دير تحمم لوليداتها باش هكذاك ما يروحوش عندهم الريحه الكريهه كي يروحوا للمدرسه. باسكو كي يروحوا للمدرسه اللي عنده التبول لا ارادي ليلي عنده ريحه البول في الذات نتاعو باش تنحيها له صعيبه. حنا في كي نعودوا اطباء كي يدخل الولد يقول لك هو عنده التبول لا ارادي تشم فيه ريحه البول كي يدخل عندك. يعني déjà c'est le premier signe. C'est le premier signe, c'est très important ça. Donc les parents, il faut qu'ils soient conscients, يكونوا واعيين باللي حابين يداووا ولادهم. خاطرش هذا التبول الليلي كيقول لك عنده الحق الاب هذاك اللي يقول لك انا 10 سنين بريت. اذا تحب تصبر نتايا وتخليه يبول في الفراش، على كل حال ينجم بالطوله كي يكبر يروح له البول. ما ننساوش باللي التبول لا ارادي ليلي ينجم يقعد عند الكبار في النسبه نتاع 2 حتى 3% نتاع الكبار عندهم تبول. à l'âge adulte مازالهم. à l'âge adulte ils ont encore l'énurésie. Il la cache bien entendu mais ça existe. Et généralement حتى اللي يروحوا للسيرفيس ميليتير لي غارسون ils se rendent compte que التبول كان اللي يبولوا في الفراش باش يعطوا لهم l'exemple de l'arbre باش يخرجوهم. D'accord. Voilà. Mais normalement on a remarqué que même lorsqu'ils rentrent dans l'armée يبراو في هذاك الشيء. Et ça pose problème aussi lors du mariage. Ça pose problème lors du mariage aussi, bien sûr. Mais c'est rare. Moi, je n'en ai pas rencontré, parce que bon, je suis pédiatre, نداوي الأولاد، mais يتكلموا لي أنا الكبيرة كاع الطفلة اللي داويتها كانت في عمرها 19 سنة. D'accord. Alors, quelles sont les mesures finalement à prendre face à un enfant qui fait les premières mesures, c'est d'abord une hygiène, des mesures d'hygiène et des mesures de boisson. في الليل ما لازمش يشرب الماء بزاف. ما عنده واحد الوقت ما يشربش الماء. مام كي يعطي التداوي هذاك يقول لك باللي كي نعطوك الادويه هذا ما لازمش تشرب الماء في الليل. هذا يعني يشرب عند العشاء. يشرب عند العشاء. avant de dormir يروح البيت راح يبول وراح يرقد. ونقولوا باللي ما لازمش تنوضوا ما عندها حتى فائده. ونقولوا باللي الادويه تبداوها من 5 سنين. مليح كي تبداها من 6 سنين ولا 7 سنين باسكو كل عام تنقص ب 3% ولا اللا اراده هذه لا فيسي انفولونتير elle va maturer sur les années. Et c'est une histoire de connexion avec le cerveau aussi. C'est une connexion avec le cerveau, c'est-à-dire que le bébé عنده une vessie automatique غير يجي البول يبول ومن بعد ça devient une vessie c'est la colonne vertébrale ما تروحش للمخ كي نعود واحد يولي واعي المخ كي تعطي امر انت تحب تروح تبول تروح تبول. يتحكم في كل شيء. Alors, les répercussions psychologiques, professeur, très important, on en parlait un peu à l'instant, sur l'enfant, sur la famille aussi. Alors, les répercussions psychologiques, c'est l'enfant qui est diminué par rapport à ses camarades. Par exemple, à l'époque, la colonisation, les colonies de vacances, يحشم. Alors que quand il y a les colonies de vacances, il n'est jamais يبرا. Parce qu'il est tellement يحشم, يرد باله يبرا. كيف مثلا عندك انت اولادك يبولوا وكي يروحوا لعند جدودهم ولا عند العائله نتاعهم في هذاك الليله ما يبولوش يردوا بالهم باسكو يخافوا راك خرجت لي الكلمه نتاع الخوف ما لازمش تداوي التبول الليلي بالخوف تضربوا ما تستحيش ولا اصحابك راهم كبار ما يبولوش انت تبول تحتك. يعني كاين دي بارون اللي يبهدل وليدو يضربهم قدام دي كوزان. وي ça c'est pas bon, ça ne sert à rien parce que déjà lui-même راه ناقص عنده مركب نقص على جال هذا المرض. l'estime de soi. Alors l'estime de soi il faut qu'il la réacquiert parce que il يفهم باللي ينجم عنده الدواء نتاعو il va guérir rapidement.
en donnant le traitement, et c'est un traitement qui est la plupart du Tout temps à fait. efficace. Maintenant, il faut voir, parce qu'il y a des psychologues qui traitent l'énurésie. Je dis et je répète que les psychologues qui ne sont pas médecins, il faut d'abord qu'il y ait une consultation chez un médecin qui connaisse le problème, باش نولوا le diagnostic. C'est-à-dire qu'on a la certitude متحقين باللي التبول الليلي لا إرادي monosymptomatique. À ce moment-là, on va commencer le traitement. Donc les psychologues à ce moment-là, ils vont travailler avec le médecin. يخدموا مع الطبيب pour voir un peu s'il y a des problèmes psychologiques qui vont essayer de régler. الأم هي اللي عندها الثقل الكبير الدور الكبير هو الجو لو رول بلوز امبورطون. دونك هي اللي كانت عندها القابليه باش تحاول تداوي وليدها، هي عندها القابليه يستحق تفهم الاب باش لازم يقبل باش يداوي وليده. والقابليه هي التشخيص، يروحوا يشوفوا الطبيب ومن بعد الطبيب يعطيهم الادويه يتفاهموا كيفاش يعطوا له الدواء. ما كلام دخلوا في هذاك التخصص نتاع الطبيب هو اللي يفهمك كيف تروح. انا راح نهضروا على الدواء، مي دابور هضرنا دوك على العواقب النفسيه، يا اوسي دي ريبركسيون فينانسيير، سي البورتفوي اللي يتقاس بروفيسور. بيان سور سيبوزي كاميم كي هاو عنده غير المطرح نتاعو يغسل كل الصباح لي زور نتاعو، دونك لا ليسيف يغسل الحوايج نتاعو ويغسل الذات نتاعو باش يدير لا دوش باش ما يفوحش. هذا كلش عندها عواقب كبيره على العائله. الا عندها زوج ولا ثلاثه يبولوا راهي مشكل، وليو باش تتكلف باش توجد لهم الغذاء نتاعهم في البتي ديجني ولا اخر، سورتو لو ريبا دو ميدي، هي تتكلف تغسل لهم الحوايج. يعني سي اون فري غالير. سي اون فري غالير، سي تري ديفيسيل. C'est très difficile, c'est pour ça que je m'adresse d'abord aux hommes. Parce que les mères, elles sont très sensibles, parce qu'elles souffrent. Elles veulent que leur... le plus rapidement possible, parce qu'on n'aura plus à les laver. Les laver eux-mêmes et laver leurs vêtements et laver leur lingerie. Leur literie. Leur literie. Très bien. L'Aïlet, professeur, les traitements aujourd'hui, qu'est-ce qu'ils prévoient comme thérapie pour... Alors maintenant, actuellement, il y a des médicaments qui semblent être efficaces, mais lorsqu'on pose de bons diagnostics. Avant tout le diagnostic. Avant tout le diagnostic. C'est pour ça que vous m'avez insisté, c'est-à-dire que كي تروح تدير للعياده تشوف الطبيب عندك واحد النص ساعه وانت تتكلم على باش تشوف الانتروغاتوار والاكزامان باش نتفاهموا راهم عندهم قابلين ومش قابلين. ما يظهر لهمش باللي كي تعطي الدواء بركي تكره كل شيء يمشي، خاطرش الدواء ساعات ما يمشيش. الاغلبيه الساحقه كي تعطي لهم الدواء يبراو، مي كي تحبس لهم الدواء ربما ينجموا يزيدوا يعاودوا. لازم الاولياء يكونوا عارفين باللي هذاك الدواء ما يداويش 100%. Donc c'est pour ça qu'on parle, professeur, excusez-moi, de traitement médicamenteux et de non médicamenteux. De traitement non médicamenteux. Là, par exemple, maintenant, Rani Hadart Mak, vous avez compris, j'espère, si j'ai été suffisamment pédagogue, c'est clair, pour que vous puissiez comprendre que ce dialogue que j'ai mené avec vous maintenant, الهضره اللي نتكلموها هذه الهضره اللي نهضر مع الاولياء، لازم نكون نعرف لغتهم، اللغه نتاعهم باش يفهموني ويفهموا الالفاظ اللي لازمها باش هكذاك يداو. Le bon vocabulaire. ولازم نعاودوا نشوفوهم. Très bien, on a quelques questions d'internautes, même si on a abordé quasiment l'essentiel avec vous, professeur. Alors, avoir froid la nuit en se couvrant, peut-être pas ce qui peut donner envie de faire pipi quand on a froid. C'est-à-dire que هذه يعني كيما يقول لك الشحن القلب مليح. سبا c'est-à-dire et c'est vrai نهار تعود في الليل الاولاد ما يتغطاوش ويبردوا في الليل وهم يفطنوا كي يبردوا يفطنوا يغطي روحه، وكاين اللي يرقدوا هكذاك في الليل ماشي هذاك اللي يدير التبول لا ارادي. ماشي حاجه ماشي ما تغطيش يبول تحته، نو هذيك ما عندها حتى علاقه. D'accord. Réveiller son enfant au beau milieu de la nuit pour faire pipi, vous l'avez répondu. Hors de question, il faut l'oublier. وهذيك النظافه قبل 5 سنين اللي يحبوا يعلموه النظافه هذيك ثاني انساوها. النظافه يتنظف وحده. Très bien.
Les jus et les sodas sont-ils déconseillés la nuit avant de dormir? Toute alimentation liquide avant de dormir peut entraîner elle va, c'est-à-dire que tu bois le main, la vessie intacte et vous avez envie de la vider, tout simplement. Aussi simple. Alors lorsque l'individu est normal, il se réveille la nuit, il va pisser. Tandis que l'enfant qui est énergétique, il a un taboul iradi, mais il faut pas. Très bien. Dernière question. Y a-t-il une relation avec l'âge où la maman supprime la couche bébé à son enfant pendant le sommeil? Alors, c'est toute une gestion, hein, l'histoire de la couche bébé. C'est très facile. C'est très facile. كل يوم الصباح الام كي تنوض تروح تشوف وليدها وتنحي له لي كوش. الى ناشفه ولا لا؟ لانفون هذاك الا تلقاها لي كوش ناشفه 3 ايام ولا 4 ايام ولا 5 ايام دير نظاف خلاص تنجم ما ديرلوش لي كوش قليل باش يبول. Très bien. Voilà. Merci beaucoup. Dernier mot, vraiment, j'ai envie que vous vous adressiez au public qui nous regarde. L'appel de consulter un médecin, de ne pas sous-estimer l'énurésie. Oui, alors, oui, l'énurésie, ça paraît banal. في الجزائر عندنا احنا على حساب رانا 43 مليون عندنا حوالي 500 ألف ل 600 ألف طفل اللي عنده هذا المرض هذا نسبة كبيرة. لازم اللي يحب يداوي وليدو قبل ما يبدا الدواء ما يتبعش واش يديروا الاخرين، يروح يشوف الطبيب يدير له فحص طبي، وهذاك الفحص الطبي يوصل للنتيجه نتاع التبول الليلي لا ارادي، وهذاك يقعد عنده التبول الليلي لا ارادي يعطي له الدواء اللي لازم. Très bien. ويكمل يتعامل معاه حتى يبرى. Merci beaucoup, professeur, d'avoir accepté notre invitation et d'avoir éclairé tout le monde sur cette question. Professeur Abdellatif Bensennoussi, ancien chef de service pédiatrie B à l'hôpital Blimessous, Alger. C'est un plaisir de vous recevoir. Voilà, espérons que les choses, en tous les cas, sont plus claires chez vous concernant l'énurésie nocturne involontaire chez l'enfant. Shukran al-mutaba'a. À très vite. هذا العدد برعاية فيرينغ فارماسيوتيكالز ألجيري.